Salut les filles, مرحبا بكم في ما شين. اليوم عاوتاني جبت لكم بزاف ديال لي برودوي كو جي تيرميني. سمحوا لي درت لكم كو دي برودوي تيرميني ديرنييرمون باسكو جي با يو لو طون دو فورسيمون فو فيلمي اوتر شوز. Mais je vous promets que j'ai une grande série de vidéos à la, les cheveux bouclés. Puisque comme vous allez sûrement voir sur Instagram et mes autres réseaux sociaux, j'ai changé de routine capillaire. D'abord, je suis plutôt orientée vers le naturel ou vers les cheveux bouclés. Donc Inch'Allah, j'ai une grande série, je vous le promets. Elle a les cheveux bouclés, elle a ma routine capillaire et quelques recettes aussi fait maison. Donc restez avec moi. D'abord, ranwurikoum les produits terminés d'il y a le mois d'août et septembre. غادي نوري علاش انا بغيت ندير لكم هاد لا فيديو باسكو فريمون اكتشفت شحال من حاجه اللي جوستمون عاونتني في لا ترانزيسيون كابيلار ديالي واللي او ميم طون عاونتني في بزاف ديال المجالات اللي مثلا بحال غنوريكم بيان سور كي ديما لا كاتيجوري فيزاج شوفو اي كور. غنبداو توت سويت بلي بروجي ديال لو كور باسكو هما اللي عندي قلال دونك نحيدهم هما الاولين. Il y a des trucs que j'ai découvert les jbounis, mais je ne peux pas vous le dire. Donc, pour le lait corps sous la douche, déjà que j'ai découvert le produit plusieurs fois, mais je n'ai pas découvert le format parce que j'ai le plus hydratant. Donc, je préfère de loin le format que le lait. Donc, je vous le recommande vivement, comme d'habitude, mais hada plus. Le gel douche favori d'y aller had les deux mois, c'était le Dove Caring Bath. Donc, pour moi, les gels douche Dove sont les meilleurs, j'ai la peau sèche. Ou vraiment, je n'ai pas besoin de la crème après la douche. Donc, comme c'est une autre fois, j'ai besoin, surtout d'avoir avec le bord, c'est hyper pratique. J'ai acheté les body splash d'y aller pharmacie. Donc, en fait, c'est une brume corporelle. هادي ديال لابريكو كوكو اي مانغ ريحتها غزاله بزاف. بون سي فري كو ما كتبقاش مي انا جو تروف كو اصلا كاع لي بروم بارفومي ما كتبقاش ريحتهم دونك سي ليجيتيم و لو بري ديالها زوين بزاف وانا عجبتني هي اللي كنت كندير في الصيف. الوغ لي برودوي كور توجور هذا عاود اكتشفته اون دوزيام فوا جو لافي اشتي ديجا هادي واحد العامين وعاود دابا شريته ديال افون سينسيس هايدريتين ويت شي باتر. دونك هذا ما عادش كي غنشرح لكم ريحته اي فريش وكيعجبوني بزاف لانهم حتى هما اي سون تري تري هيدراتون و ان ميم طون براتيك كترشيه مورا لا دوش ولا بوندون لا دوش ديري فوتك وتخرجي ترانكيل ريحتو غزاله بزاف جو فو ريكوموند فيفمون جو بونس داير شي 21 درهم اونفيرون. جبت ليكم لي لانجيت لي قلت ليكم سي لي ميور انا اللي هما لي جربت لحد الان هما هادو ديال كومباكت. هادو هما لي لانجيت لي كنت كندوي ليكم عليهم في لي زوطخ فيديو. هادي ريحه لا توليب ريحه زوينه بزاف و فريمون ماشي داك الريحه ماشي داك الريحه المجهده مي ريحتها خفيفه وزوينه بزاف. ساليت ارغا بور صابون نوار فلور دورانجي اي مينتول. دونك هذا صابون بلدي بالماء زهر والمينتول ريحته زغزاله بزاف عجبني و راه دايوغ ساليته كله بيان سور. صابون البلدي سي كيلك شوز لي مغاديش ندخل فيها ومغاديش نهدر عليها. داكشي سي لي بريفيرونس كاين لي كيبغي يدير لو كوماج تراديسيونيل كاين لي كيبغي يدير لو كوماج مودرن اون فادير. انا بيان سور صابون البلدي او فيت كنستعملو حتى بور لا كلاريفيكاسيون مرة في الشهر pour les cheveux. Au fait, mara kandir bicarbonate ou mara kandir le hada, le savon noir. Donc il est très efficace باش تحيد لك داك البيلد اب اللي كيكون في الشعر يعني ملي كتراكمو لي كريم او لي زويل ايتترا. دونك هذا زوين بزاف. ساليت لو بارفان لوك ديال افون نوريكم كي كيجي. هاد لا بواط ديالو ليها بحال هكا. لي ستاني فيه في الاول سي لو باكاجينغ. Packaging dialo hyper classe, hyper joli, très très féminin, matelassé bhala ka ou la texture dialo zouina, fait le petit papillon. Les choses zouina bzaf ou les kits kastem fsef ou je recommande vivement.
D'abord, ça lie la catégorie d'IA le corps. Maintenant, on passe au visage. Donc, les nettoyants, ça lie le Garnier Pure Active Routinary. Alors, qu'est-ce que c'est le surtout safe. Avec les communes Instagram, je recommande vivement. J'ai venu manger la poche sèche ou m'aider normalement pour l'oily skin. انا جاني مزيان ما كينشفش لابو نهائيا وكيعطيك داك لو بيبس في الصباح اللي كتكوني باغيه تفيقي فوالا دونك انا جو ريكوماند فيفمون الوغ لي نيتويون توجور ساليت هاد لي دو زو دو فلور دونك هادو سي دي او دو روز وحده ديال لا مارك موا وحده ديال هذيك التعاونيه اللي كاينه في الوازيس دونك جوجهم زوينين سوف كو هادي فيها ريحه زوينه وهادي فيها ريحه اون فادير خايبه علاش باسكو تو سامبلومون جو تروف كو هادي ايلي بلو ناتوريل كو هادي بون ابري جو نسي با بتاتر كو هادي كيزيدو فيها لويل اسانسييل وهادي كياخدو غير العشوب وكيديروهم توكور مي ان توكا جو لي ريكوماند بجوج جوهم سي اتيستي سي دي برودوي زوينين بزاف سون بروبليم بيان سور لو دو روز حتى هي ما غندخلش فيها تايا كتعجبني وانا جو نيطوا بها لو فيزاج كنستعملها بوغ شهري فريمون راك ما عارفين بلا ما نعاود لكم نفس الهضره ديال نكملو توجور لي نيطوايون ساليت هاد لا غام ديال انيان دونك ساليت بلوتو غير لو جيل نيطوايون و لي لانج دي ماكيونت مازال ما ساليتش لا كريم لان حبستها حيت بديتهم في الصيف وجاتني لا كريم ثقيله على الصيف دونك خليتها حتى يدخل البرد دونك ان شاء الله عاد شوي كومونسي على لوتيليتي ايتي بيان سي جوست كو جاتني ثقيله عليا باسكو انا كوم ميم جي لا بو ميكس عندي ناشف غير هنا وغرا هنا دونك جو بريفير نخليها حتى يزيد يبرد الحال دونك كنتنا كنهضروا على لي دانج دي ماكياونط و لو جيل مزيانين كاين ان سول بروبليم في لو جيل سي كو ما كيتسدش مزيان كيتسدش فاسيلمون خصك تورك عليه باش يتسد مي سي با فريمون لو درام بالنسبه للثمن ديالو مزيان بزاف و لي افيكاس كينيتوي مزيان مزيان لا Alors, les nettoyants, je pense que c'est Nina Home. D'abord, le gommage, c'est le gel boots. لي مالوروزمون ما كاينش في المغرب كاين اون انجلتير و الدول اللي عندهم بوتس زوين بزاف خطير خطير جدا الله نلقى شي كوماج بحالو مي واعر بزاف فيه لي بيسكوس كي بيوريفي لا بو كيعطي واحد الاشراقه خياليه للوجه جادور فريمون جادور خطير لي بيسكوس اون فيت هو بالنعمان انا هاد القضيه عاد كنشفتها هي هاد الورده هادي راه كتكون عندنا حنايا في الزنقه هي الي روج وفيها لا تيج ان جون فيها دي تروك لي بارفو كيلصقوا لنا في الحوايج غتكون عرفتوها فوالا ابري كسالت ان اوتر غوماج سلاش ماسك هذا ديال لوريال ارجيل بور هذا سيتي لو روج ارجيل روج جو بونس سي جو مي رابيل بيان غزال غزال بزاف il mérite amplement son prix لانه كيبقى جو بونس تقريبا عام هو عندي سون بروبليم كنت كنديرو ديما علاش كيعجبني سورتو حيت او ميم طون il fait office de masque و او ميم طون ان gommage دونك كنديرو في مره وكنخرج بحالي alors à part ça donc c'est hat la crème solaire de chez L'Oréal. Zouina bzaf dayra chi 120 dirham environ. Zouina bzaf kit kandirha d'office de crème de jour. Donc kit kandirha bouhda sans crème lianha deja elle est assez grasse donc elle nourrit ma peau sans problème. Aucun kharj biha parce que fiha la protection solaire je pense SPF 50. Salit l'aloe vera, hadi dial Mingaku, bon je sais pas comment on l'a prononcé, mais tu connais déjà je suis de la marque quelque part ou l'un des blogueurs. Hadi que tu l'as en Emirat, mais kaina chna, je pense kaina عند les vendeuses, tu l'qawha, zouina bzaf, hadi fiha 96%, ماشي 92% بحال الاخرى. زوينه مي فريمون هاد لو بودريه كيتسالا دونك كنخليه سورتو لوجي ولا الا تحرقت ولا شي حاجه بيان سور لا لويفيرا حتى هي بلا ما نحتاج نهضر عليها وعلى المنافع ديالها غزاله بزاف تستعملوها من راسكم حتى لصبع رجليكم
سانيت هاد لكريم اولي توتال ايفكت 7 ان 1 هادي حتى هي ما كايناش في المغرب مالوغوزمون مي الا طحتوها لشي على شي على شي واحد كيبيع لي كريم اولي قولوها ليا حتى انا باغاهم لانهم زوينين و افيكاس هادي كانت فيها اس بي اف 15 او ميم طون اي سون هيدراتون مي ما كيزيتوش الوجه كتخليك لا بوليس وزوينه بزاف سانيت لو كونتور دي زيو كي 10 بلس انتي ريد ديال نيفيا صراحه وي سي فري كو جي با بوزوان دانتي ريد مي كنقول لكم نعاود سي فريمون لا كريم دي زيو اللي كتجيني افيكاس هي الوحيده اللي كاينه في السوبر مارشي اللي افيكاس ابري لي غوماج كيجيو لي ماسك و سانيت هاد لو انفان ديجا في اون سول يوتيليزاسيون بون بريت كنقول سانيت سانيت ديما كنعاودها جو سي موفيز هابيتود المهم سالت عاوتاني كنقول سالي بغيف هاد لو ماسك ديال غارنيي هادو لي ماسك لي خرجو دابا سي دي ماسك ان تيسو زوين بزاف لا هو ولا الغوز لو فير باقي ما تيستيتوش دونك هو والغوز زوينين بزاف انا كنديرو كنخليه لو ماكسيموم بوسيبل تل ساعه الا قدرت مينيموم سي 15 مينوت كتخليه في وجهك ومن بعد سوا تغسليه سوا تحيدي غير ليكسي بلو كوطون وتنعسي إلي هيدرات فريمون فريمون تري تري فور ويستاهل ثمنو لارجومون الوغ لي كوطون بريفيري ديالي هما هادو جوو دونك ديما كنساليهم نعاودهم ديجا قلت لكم بلي سي لي ميور ديال كارفور ومساويين فريمون والو الثمن ديالهم مناسب وفريمون كبار وكيجيو زوين كيجي زعما كتمسحي بهم فاسيلمون الوجه ساليت هاد لو سيروم ديال بيوتي سكسيس سي ان سيروم سوبليماتور اكلا انتي تاش ايتترا ايتترا بون شنقول لكم اي ميريت با سان بري جو تروف با كي في غران شوز تو كور هذا او ال اف ميك اب ميست ان سيت هذا سيتي ان فيكساتور دو ماكياج il faisait son job parfaitement, rien à dire. Quand je te dis une bine, quand je fais de la promotion, je fais le kit, mais je bénis la base de teint, mais je bénis, mais par contre, Hada, je bénis bizarre. Hada, mais ça dit touche les butters de The Body Shop. Bon, quand tu fais une assiette au fond du placard, ma calche, elle est où. ما عرفتش جاتني ريحته تبدلات وبحال خسر ولا تبريما ولا شي حاجه مي ان توكا انا عندي لي ليفغ تري سنسيبل دونك اون فوا ندير ليهم شي حاجه ماشي هذيك اللهم غنلوحو توكور وما عجبنيش بزاف من الاول ملي شريته حتى لدابا ما عجبنيش بزاف لي ميريت با سون بري انا كتعرفوني لي ميور اللي كيعجبوني هما اي او اس دايوغ راه نسيت ما جبتوش حتى هو راه ساليتو ديال السيترون غزال بزاف ريان اوتر mais en tout cas manhtach n'aoud likom allez encore une fois donc voilà c'est fini pour le visage et le corps maintenant il me reste juste les cheveux salit hada li dwit likom allez le baume l'avant yak c'est ça baume l'avant 6 en 1 hada tawa il mérite amplement son prix parce que kibqalit qaliban am oui parce que je l'utilise juste en alternance avec mes shampoings enfin je l'utilisais parce que après que ça shift bli quand même il n'est pas trop naturel enfin c'est normal c'est L'Oréal c'est pas un truc bio le chihara donc je l'utilisais ou ben je faisais ma transition capillaire ou je l'ai pas pris qu'est-ce que c'est ou les cages ou les nasbo maman t'as rien qu'est-ce que c'est l'eau zouin bzaf mais pas pour les gens les québécois ou les trucs naturels ou bio voilà vous êtes avertis la roue ولا خيو الصغير هذا لو بيور فورس كونديشنر هذا باغ كونطخ علاش جو لوتيليز با سي با باسكو ني با بيو مي سي باسكو كونتيان دو كوات اي لو كوات سي ان كوزان دو سيليكون اي انا جو سوي كونطخ سا اي فوالا دونك سي بور سا كو جو في بلو لي راشتي مي سينون جو لي ريكوموند هان ماشي ما كيعجبوني جو لي زي اوتيليزي بوندون شي 3 ans لا ما عاد كثر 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 شي 4 ans دابا وانا كنستعمل هاد لي غام زوينين بزاف لي ميريت لو بري مي سي بون اون اريت لي ديغا وصافي فوالا سي فو افي بيان شور دي كيسيون فو بوفي مي ميتر دي فو كيسيون ان كومونتير وانا نجاوبكم افيك ان غران بليزير
هادو بيوتين او فيت ساليتهم دوبي لونطون مي ما راه كانوا باقي لي شي حبيبات يلا تفكرت نجبدو لكم هذا 10000 ام سي جي هذا اللي كنت استعملت اون ديبي داني راه قريب دابا خصني ندير اون اوتر كور زوينه بزاف كطول الشعر زعما فريمون حاجه خياليه à mon avis il faut le faire une fois par an peut-être une fois par deux ans aussi ça dépend de vos réactions etc هاد لا مارك انا عجبتني بحال بحال الاخرى اللي كنت تيستيت قبل في العام اللي فات كيعاونوا بزاف الا كان فريمون عندك ان بروبليم هادو je vous le recommande vivement عندي aussi un problème de chute de cheveux كان عندي يلا بدا دابا كيمشي في الاول جافي تيستي دي تروك دو بارافارماسي ومنهم هاد كيريوم انتي شوت ديال لا روش بوسي زوينه افيكاس rien à dire mais ça reste pas naturel دابا كيما قلت لكم في الاول ديال الفيديو مشي بلوتو بور لي تروك ناتوريل دونك je laisse ma distance entre moi et Salit had le kérion anti-chute donc pour traiter ma chute de cheveux. Ça va, il est assez efficace mais pas à 100% et en même temps je préfère le naturel. D'abord, je vais vous dire quelques recettes maison que je vais d'ailleurs vous montrer inchallah sur une de prochaines vidéos. Les crayons qui donnent la même chose et Hado Ralien donc je préfère de loin les trucs naturels que ça. Je les ai testés mais je le recommande. Alors, ça a été plein d'huile, environ 4. Ça a été très bien, elle a dit qu'elle a pris un peu de salite en fait, 100% naturel, zouina, pur. Bien sûr, c'est très bien, elle est efficace pour simuler la pousse et pour la chute de cheveux. Ça a été huile d'argan, c'est l'arga pur, c'est-à-dire que c'est un carrefour. Huile d'argan, il n'y a rien à dire pour le visage, pour les cheveux. Salit amande douce, c'est-à-dire des amandes saouniennes de l'Oasis. Qu'on dira aussi pour le corps. Ou salit huile de nigel, c'est-à-dire qu'on dira des amandes bien, il y a quelques années. Huile de nigel, zouina bzaf les peaux à tendance grasse, zouina pour les boutons, zouina pour simuler la pousse, pour le cuir chevelu et les filles des problèmes. Donc tout ce qui est problème c'est l'huile de nigel zouina bzaf. Donc voilà, koulhom zouinin, rien à dire, les trucs naturels hadi li zouin fihom. Il ma fouk ma kidrokch. Donc voilà, je préfère de loin les trucs naturels. Salit aussi, enfin, ma salit. Voilà, comme vous voyez, quand vous salit, on a un réflexe. Donc, African Shea Butter, hadik nasiha au fond du placard. On a quand même fait des trucs liraliens ou machin naturel. Regardez, je suis là, je suis là, je suis toute pourrie. Malheureusement, je suis là. Donc, à corbeille. Salit le macadamia natural oil, c'est un detangler, c'est pas naturel. C'est pas naturel. C'est même tout, c'est une crème, ça fait, mais. Je ne sais pas si tu as une nature, mais une fois que tu as l'effet, donc je préfère de loin. Comme je dis et je redis, les trucs naturels, au moins, ben, donc, tu dirais que, mal au cœur, ben, donc, tu sais bien qu'il y a des choses intéressantes, que tu sais bras, que tu dirais que les choses zouines, le date, tout ça. Donc voilà. Et la dernière chose que j'ai terminée avec les crèmes, c'est le Marc Anthony, la crème. Les déjà doit les comme elle a ma chaîne plusieurs fois, mais peut-être les filles je date mardi, je connais pas fin hein. Hadi Taya, c'est une marque mais qui est nationale maghreb. Malheureusement, très très malheureusement, c'est une marque sans sulfate, sans parabènes, etc. Hada, quand ils disent qu'il y a bzaf, ils disent la rajlée. C'est une crème rzal à bzaf, qui quand il y a aussi comme les brushing. C'est un protecteur de chaleur ou rihta rzala ou tout ce que tu veux. Donc voilà, c'est tout pour la vidéo. J'espère que ma douleur chérie conserve. J'ai essayé de vous donner le maximum d'informations. Si vous êtes sur ma chaîne, je vous produis. Je vous en commentaire. Je vous fais d'énormes bisous. À très bientôt.
She's a lady.